انہاں نے نصیب لکھی انہاں نے جگہ۔ بالکل ایہہ گل ہے۔ بابا محمود نی۔ تے ہن چوہدری انہاں نے 12 سیٹاں خالی رکھیاں۔ ہاں، بالکل۔ اس سال سیٹاں خالی انہاں نیاں پیاں۔ رپیال برادران میرپور چکسواری کی شان۔ شکریہ ادا کرنے جنہاں اساں یاد کیتا، بہت بہت شکریہ ادا کرنے انہاں نا۔ تے اللہ تعالیٰ انہاں کی جزائے خیر دے، تے اللہ پاک اگے وی ہمت دین۔ ہمت دے، پھر وی کئی بار۔ پھر موقع دے۔ ہاں۔ السلام علیکم، ابرار احمد اپنی نگری چینل تھوں۔ رپیال وچ انتظار ہوئی رہیا، اک ویڈیو بنائی سی اساں، چوہدری خان صاحب ہن جیہڑے او دعوت نہیں دینے۔ تے اج انہاں کی جانا نا بابے طالب ہوراں گھیری گھندا۔ اے تکو اج پارٹیاں کٹھیاں ہوئی گئیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب تو پہلے تے بابا جی تساں مبارک ہے، جیہڑی تساں جیہڑا اک ویڈیو نکی جی بنانے آ، جیہڑا چوہدری صاحب ہور منی گئے نا۔ بڑی خوشی ہوئی ہے می جی، جیہڑی اج چوہدری دعوت رکھی ہے، او وی رپیال تے رپیال فیملی۔ رپیال فیملی وی آئی گئی تے رپیال ہوٹل نے اندر وی آئی گئے۔ بالکل۔ نہیں چوہدری صاحب، اے دسو، چوہدری صاحب نے تساں دعوت کیتی ہے اور بقایا جیہڑے 20، 30 بندے تساں منے سن، او جیہڑا نا آئی گئے؟ جی، آئی گئے جیہڑا نا۔ بالکل آئی گئے۔ کہ اساں موقع منگنے رہے، انہاں موقع نہیں دتا۔ ٹھیک ہے۔ او پھر حاجی منیر اور اج انہاں دتا موقع کہ ٹھیک ہے جی، اج انہاں کی بلاؤ سارے۔ جی بابا جی، تساں گل کرنے بولو۔ میں بڑا خوش ہاں جی، اج رپیال ہوٹل تے رپیال فیملی وی ہے، او ساری اتھے آئے ہاں۔ تے بڑی خواہش سی ساں دعوت کھانے نی اتھے، او وی چوہدری صاحب نے پلیاں۔ بالکل، ایہہ گل ہے جی۔ اس دے علاوہ کچھ ہور وی ایسا بھرا ساڑے گئے، انگلینڈ گئے واپس، کہ انہاں نی بڑی خواہش سی، دعوت انہاں نی وی نصیب وچ ایسی، مگر تھوڑی لیٹ ہوئی گئی اگے پچھے۔ ٹھیک ہے۔ تے اج اساں ہور بھین بھرا سارے بیٹھے، بزرگ سارے نیچے۔ ساری فیملی آئی وی ہے جی۔ ناظرین، جلنے آں تھلے، تساں نا وی ٹائم بچانے آں، تے تساں کی بقایا لوگاں نال تعارف کرانے آں، تے ساڑے نال رہے، تے بقایا ویڈیو بنانے آں اندر۔ السلام علیکم۔ ہاں جی سعید بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم۔ اے سارے جیہڑے نا رپیال فیملی اور باوا فیملی نے سارے ممبران موجود ہن۔ تے اک اک نا کیا تعارف کراں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو جی؟ تے بقایا تساں کی جیہڑا نا تعارف تو باوے نے حسین طالب۔ بڑے ٹائم ہوئی گیا ساں اس نا انتظار سی۔ جی، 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 ٹھیک ہے۔ تے اے چوہدری خان اور تے چوہدری منیر دا کچھ بندے ساڑے انگلینڈ گئے نا، انہاں نی خواہش سی، لیکن انہاں نی نصیب وچ نہیں سی پارٹی۔ نہ، نہ نہیں دسی، نہ لے تے پردے کی۔ پتہ نہیں، پتہ نہیں۔ انگلینڈ۔ ٹھیک ہے۔ انہاں نے کوئی اتھے نہیں سی ٹینشن، تو انہاں نے نصیب لکھی انہاں نے جگہ۔ بالکل ایہہ گل ہے۔ بابا محمود نی۔ تے ہن چوہدری انہاں نے 12 سیٹاں خالی رکھیاں۔ ہاں، بالکل۔ اس سال سیٹاں خالی انہاں نیاں پیاں۔ کیا آخنا چاہنے ہو تساں؟ کوئی نہ، میں بس اساں اپنی فیملی خاندان اتھے تقریباً اکٹھا ہویا تے بڑی خوشی ہوئی ہے، سارے ملاقات کری تے اپنے ماشاءاللہ، اچھا لگی رہیا ہے جی۔ بہت اچھا لگی رہیا۔ ٹھیک ہے۔ تے اساں نے دعا کہ آئندہ بھی اسے طرح ملاقاتاں کٹھیاں کرنے رہن۔ انشاءاللہ ضرور، اللہ پاک جیہڑا زندگی اور اللہ پاک صحت دے۔ تے ساڑے جیہڑے نا اج نے مہمان خصوصی بابا صدیق ہن۔ السلام علیکم بابا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی ٹھیک ٹھاک ہاں۔ تساں ٹھیک ہو؟ بالکل اللہ۔ تے ساڑے کوئی انگلینڈیاں بھراواں واسطے کوئی پیغام دیو۔ پیغام اساں کہہ دے سکنے، میں تے رفیق آسے ایہہ آکھی سکنے ہاں، رپیال برادران میرپور چکسواری کی شان۔ بس اتنا ہی کافی ہے۔ ماشاءاللہ ہے جی۔ دو لفظاں نچوڑ کڈیا جی بابے ہوراں۔ ہاں۔ ہاں جی بابا جی۔ کھانے گائراں بول گیا۔ گائراں تو علاوہ جانا نا۔ بابے ربوں کچھ پایا، ہن تساں بہو۔ ہن منا، تو پچھی ادھروں۔ نہ، نہ۔ اساں نہ، اساں بانی نہ کم۔ نہیں، تساں کوئی گلہ ہے بابے جیاں تساں کری سکنے ہو نا۔ اساں گلہ کوئی نہیں، او بعد گل کر سکنے۔ تاں کوئی انہاں دا کھلی دا پایا نا جی، وی تساں دعوت کیتی ہے، ماشاءاللہ سارے پہنچی ہیں۔ خوشی ہے نا، سب بڑی خوش۔ بالکل جی۔ تساں دعوت اج دتی ہے۔ آپس وچ کچھ آخیا سی تسی؟ مکی پہلے بات طالب چاچے آیا بس۔ بانس نہ پونے آ، فلانے میچ سر گیا سی، فلانی پارٹی اج۔ نہ، میں بس بیٹھے ہوئے ہیں، رپیال فیملی ساری۔ ٹھیک ہے۔ انجوائے کر رہے ہیں۔ موسم بڑا نائس ہے۔ اے انگلینڈ تو آیا نکا، کل لگا اج تھکیا ہوا۔ تے روٹی شوٹی کھاساں، ٹھیک ہو جاسی۔ اچھا، اس تو بعد ٹھیک ہو جاسی، ہیں؟ اپنے حاجی صدیق ہوراں نا پوترا تے ظاہر نا نکا۔ بچہ جیہڑا۔ تے کتنے عرصے بعد آئے ہو؟ 8 سال۔ 8 سال۔ 8 سال تو بعد کیا کوئی چینجنگ تکی ہے اتھے نی؟ الحمدللہ، it's nice. اچھا، کیسا ہے ملک پاکستان؟ It's nice, it's very nice. ٹھیک ہے۔ اپنے لوگوں چ بیٹھے ہو، کیسا محسوس کری رہے ہو؟ گڈ۔ کوسچن یہ ہے بھئی، تساں اتھا کشمیر آئے ہو تو تساں کی کیسا لگی رہیا اور اپنا دیس کیسا ہے، اتھاں نے لوگ؟ ماشاءاللہ، بیوٹیفل۔ ٹھیک ہے۔ سارے فیملی بیٹھے ہیں نائسلی۔ ٹھیک ہے۔ الحمدللہ، سارا کچھ ٹھیک، نائس۔ تے ساڑے تکنے سننے آلے واسطے کوئی پیغام دینا چاہو جو؟ پیغام کوئی؟ ہاں۔ بابا سلطان موجود ہیں ساڑے نال، انہاں نال سلام دعا کرنے۔ جی بابا، تھوڑا جہا جنا کوئی اظہار خیال کرو۔ جناب، پہلی دعوت لبھی ہے بنزین دی تے چودھری طرف۔ ماشاءاللہ، مبارک ہے نا۔ خیر مبارکاں، کہ اتنی خوشی ہوئی ہے۔ اساں تکنے رہے سی پہلے تو کہ نہیں، پتہ نہیں کتھا پھنسی گئے۔ اچھا، قابو نہیں سن اچھنے، ہیں جی؟ میں بھی سنیا بھی تاریخاں خالی دینے سن جی۔ اپنے علاقے نے بندے سارے، اپنے برادری نے بندے، بڑا اچھا موقع لبھا سی۔ بڑے عرصے بعد، ہاں، اس پوری فیملی بالکل اکٹھی ہوئی ہے۔ رپیال تے جڑے بابے کٹھے ہوئے نے جی۔ سارے رپیال تھے۔ سارے رپیال ہیں جی۔ کوئی ایک دانا، کوئی دو وکھری ہوئی۔ سارے رپیال تھے۔ دانا آئی گیا تاں وی رپیالاں چ ہی ہے نا۔ اے سارے رپیال تھے بندے۔ تے اے بڑی خوشی دی گل ہے کہ اساں اج اس ٹیبل پر کٹھے ہوئی گئے ہاں۔ اے موقع کدے کدے لبنا پوندا ہے۔ بالکل یہ گل ہے جی، اساں وی ایک 6 سالاں بعد لبسی جی۔ اے ہن اگوں پتہ نہیں کدوں کتھے لبسی ہے۔ کھڑا ہوساں وی نہ ہونی ہے، کوئی پتہ نہیں۔ بالکل یہ گل ہے۔ شکریہ ادا کریں جنہاں اساں یاد کیتا، بہت بہت شکریہ ادا کریں انہاں نا۔ تے اللہ تعالیٰ انہاں کی سلامت جزائے خیر دے تے اللہ پاک اگے وی ہمت دینے۔ ہمت اگلے تے پھر وی کئی بار۔ پھر موقع دے۔ ہاں۔ بلکہ مچھلیاں بنیاں۔ ٹماٹر سوس کوئی بس ہی ہن۔ اپنے اچھو، تکو سنو، اتھا نا موسم اتنا اچھا ہے، تے انجوائے کرو۔ اسپیشلی جیڑی اپنی آئندہ والی نسل، آئندہ والی نیو جنریشن کی ادھر آنو۔ اسپیشلی جیڑی ہے ینگ جنریشن، انہیں کی اچھنا چاہیے، اپنا ملک تکنا چاہیے وے۔ جی تیسرا ماحول ہے اتھے نا۔ ماشاءاللہ، اے پیغام ہے تساں نی طرفوں جی۔ ہاں، تے دوئی گل ہے، ویسے شکریہ کرنے چوہدری خان ہور، چوہدری خان تے منیر جنہاں اساں کی دعوت دتی ہے۔ ہن اساں انگلینڈ بیٹھے ہاں، مگر اس ٹھیک ہے۔ اے دو بندیاں نی چلو اساں تھینک یو میں کرنا چاہیا، اساں کی دعوت ہی دتی ہے۔ یہ ہے رپیال ہوٹل اور رپیال فیملی، جیڑی جوائنٹ فیملی ہے، اور ماشاءاللہ جیڑے سارے بھرا، پتر، پتریے سارے کٹھے ہوئے ہوئے۔ تے انہیں ایک پارٹی کری دین۔ تے اس نال چاہساں جی اجازت، نیکسٹ ویڈیو واسطے پھر حاضر ہوساں۔ ابرار احمد اپنی نگری چینل تو تمام تکنے سننے آلیں کی خدا حافظ۔